سئوٽ، چئو. ماکي ڪو مسئلي جو حل ٻڌاء ته منهنجو مسئلو حل ٿئي. ڪهڙو مسئلو آ وري تو تي؟ منهنجي جيڪا هي نونهن آ نه ساجده. ها ها ها. ان منهنجي مغز کي ائين ڪري ڇڏيو آ جيئن ڪا منهنجي مغز ۾ ڪا ڪيول ٿي ڦري. مان توکي ڇا ٻڌايان، منهنجي ننڊ، آرام، اٿڻ، ويهڻ سڄو زهر ڪري ڇڏيو اٿئين. آهي هيتري، باقي هيئن ڪيول وانگر ٿي ڦري منهنجي مغز ۾. هاء هاء، سياڻن به صحيح مثال ڏني آ. هاٿي کي به ڪيول ماريو. ها؟ ها، هاٿيء کي به ڪيول ماريو. مان هاٿي آن؟ نه نه، مثال ٿو ڏيانء. نه نه، مان هاٿي آن، تون ايڏو معتبر آن، ها؟ حياء اٿئي ڪو ته منهنجي مٿان مثال ٿو ڏي ته مان هاٿي آن، مان هاٿي آن، تون بگهڙ آن، ها نه؟ تون بگهڙ اچي گهر بيٺو آن اچي ڪري. تون سئوٽ آن، سئوٽ ٿي. سئوٽ ٿي. السلام عليڪم. وعليڪم. ٻڌاوان پي جيڪو توهان چئو پيا. گلائون جيستائين نه ڪيو ته توهان کي مزو ئي نه اچي. مان ڪيول آن. مان ڪيول آن معنيٰ. نه تون جيڪو آ اٺ آن. اٺ. ۽ چاچا تون ڪڏهن ميندي ڳوٺ؟ نه مان ڇا ڪيو ٿي هتي؟ مان ڇا ڪندو پيان هتي؟ سڄو ڏينهن منهنجي سس کي ويٺو چورين ٿو چورين ٿو زهر ٿو دماغ ۾ ڀرينس. هن جو دماغ پاڻ خراب آ پاڻ چوي پئي تنهنجي باري ۾ مون کي ٻڌائي تون پئي. نه هوندو آهين ته سيٽ هوندي آ مون سان اسان ٻاهر گهمندا آهيون ڏهيون کائيندا وتندا آهيون کير. ها اڃا ڏهيون کائيندي کير پيئندي باهه ڏئي ساڙيائين. اڙي مٿئون چار ٿا ٿين شام جا، منجهند جي ماني دنيا جي هڪ ڏيڍ بجي ٿي وئي، اڃا منڌيئڻو اتي ٿي ڦيرائيندي ڪندي. منڌيئڻو، اهڙو منڌيئڻو آ، دال هڻي هڻي مان ٻه دفعا ديڳڙيء ۾ ڪري پئي آن. مون کي ٽي ڪلاڪ ٿيا آهن، ٽي ڪلاڪ چانهه ڪونه پڇي آ، هن ايتري چانهه ڪونه پڇي ٿي. ڇو، ڇو، ڊائيٽنگ ٿي ڪرايانو، ٿورو وزن گهٽ ڪيو. ها، ڊائيٽنگ ٿي ڪري، هي فائيٽنگ ٿي ڪري، ڏسين ٿي ڪيئن ويٺي ٿي ڦٽي ڪري ٿورو ويٺي. وزن گهٽ ڪري، ڪا ماڊلنگ واڊلنگ ڪيو بس کائي پي هيئن ممن وانگر کٽن تي ويٺا آهن واڻ ڪا ڇنيو تان. ها واڻ تون وٺي ڏنو هو ٻڌايائين تون کڻي آئينء. منهنجي مڙس جو پئسو آ. تنهنجي مڙس جو ته منهنجو پٽ آ نه. ها پٽ. پٽ جي ڪمائي کائيندس ٻيو ڇا ڪندس. ها. پٽ جي ڪمائي باهيون ته مون کي انهي تي آهن منڌيئڻي سان ته انهي جو مغز پاڙيان. ڏسان ڏسان تون منڌيئڻي سان ڪيئن توکي مان چوان ٿي. گهڻو مان پيار محبت. توکي نه منڌيئڻي سان پورو ڪيان مان. نه ڪر نه اٽو ڪر. مهانگو، تيل مهانگو، پيٽرول مهانگو، جيئڻ مهانگو، چاچا هن مهانگائيء ۾ تون اچي هت ٽپڪيو آهين لاهور مان. ڇو ڇو نه ٽپڪان مان سئوٽ جو گهر مان آيو آهيان ملڻ گهمڻ ڦرڻ آيو آهيان جي اچي ويو آهيان ته توکي ڇا جو بار ٿي تون ڇو ٿي پريشان ٿئين منهنجي سئوٽ جو گهر ٿي. ڪراچي اهڙي شهر ۾ ڪتو پالڻ به اسان لاء مهانگو. هي ته چاچو وڏو ماڻهو آ. هاڻي اهو تنهنجو اخلاق آ. ڏس ڇا ٿي چوي. تنهنجو اخلاق آ ته تون سئوٽ لاء ٿي چئين ته ڪراچي جهڙي شهر ۾ ڪتو پالڻ به مهانگو آ. ها پوء هن کي ته انسان ٿي چوان نه. انسان ٿي هن جو چوان. ڪيڏو خرچ آ پيمپرن جو خرچ. توکي گهڻا دفعا چيو آ سئوٽ گهڻا دفعا چيو ته مائي تون به واشنگ مشين جهڙو وات ڪيون بيٺو آهان، چوان ٿي ٻه لٽا اڄ ڌوئي ڇڏيانء وات ۾. تنهنجي سڪ ۾ مري آئون تنهنجي سڪ ۾ اچان ٿو مان تنهنجي سڪ ۾ نه ته مان هتي بلڪل نه اچان بلڪل منهن ڪري وڃان هتو. وڏي سڪ ختم ئي نه ٿي ٿئي الائي ڪيترن سالن جي ۽ معشوقه کي سمجهائي ڇڏ 5000 مون کي ايڪسٽرا ڏي ڇا جا پگهار مان. ها. ها مون کي هاڻي ڪانه ٿو وڻي اهو کجيئڙو ٻوٿ ڪيون ته گهمي هيئن هيئن هيئن. اهو ڇا ٿي چوي اهو ڇا ٿي چوي پگهار مون پگهار ورتي آهي ڇا اهو. پگهار ملندي اٿس نه ته مون کي ڏيندو آهي هٿ ۾ هيء ٿي چئي ته 5000 مان کي الڳ ڏي ته مان سرخي پوڊر وٺان. ها. ڇو مان ڏوهه ڪيو آهي ڇا هاڻي ڏهي واري به جواب ڏنو چئي ٿو تون ڪم جي نه آهين وڃي پنهنجي مڙس کان خرچ وٺ مڙس منهنجو هاڻي مان توکي ڇا ٻڌايان. ها ڇا ٻڌائيندي تون ائين ڪر اٽو وٺي ڪري ٿورو ايترو اٽو وٺي ڪري ان ۾ منهن رکي ڪري ڪري ڇڏ ميڪ اپ ٿي ويندو تنهنجو هاڻي پاڻ. مان تواري ڇوري سان پيار ويار جون ڳالهيون نه ڪنديمانء. نه پيار مان ٿو ڄاڻين نه ڪاوڙ مان. هاڻي مان هن کي ٻڌائيندم ته مان ڇا آهيان. الائي ڇا ٿو پاڻ کي سمجهئي. تون آهين ڇا؟ ڇا آهين تون؟ هاڻي مان توکي ٻڌائينديمانس ته زال ڪيئن ٿيندي آ. مردن جي ڪش معنيٰ مردن جي قدن تي نه ويندا ڪيو تان. او ابتي او ابتي سلوار ابتي سلوار چوندا آهن جانن جا قد نه ڪچبا آهن. ها مثال ڏيڻ به نه ٿا ڪري. رڳو سس جي جهيڙي لاء ويٺي آ وڏو اڇي مٿي وارو وڃ ڪو چانهه جو پيالو ٺاهي ڏيس. عقل ئي ڪونهي ڪو حيا شرم ئي ڪونهي ڪنهن کي. اها شيء جو نالو ئي نه وٺو جيڪا مان نه ڏٺي آ نه حيا نه عقل. هن گهر ۾ ڪونهي؟ نه نه. سوٽ ڇا ٿو ٻڌان مان اهو. توکي چيو اٿم نه ته تون ڇوڪر سان ڇو ٿو وات هڻين؟ توکي به پنهنجي عزت پياري ڪانهي ڪا؟ توکي به پنهنجي عزت. چانهه ڏينهن ۾ ڪيڏا دفعا ٿو پيئي؟ ڪيڏا؟ ايترا ته نويد به نه پيئندو آ. امڙي ڪهڙي ڳالهه ٿي ڪرين هي به ائين سمجهه ته نويد آ. ها نويد جهڙو ٿي وڃ نه منٽ بعد سگريٽ منٽ بعد سگريٽ سوٽ تون مري وڃين سگريٽ دونهين ۾ مري وڃين تون. مان چيو دونهين ۾ مرندم مرن منهنجا دشمن تون مر وڃي ڪري نه نه مان مثال ٿو ڏيان تون ڇو مرين تون ڇو مرين تون نه مر تون نه مر. توبه اهي جيڪي ڳالهيون هي ڪري ٿو نه مونکي اڳ ۾ ئي الٽي ٿي اچي وڃي. مان الٽي ڪيان نه ٿي ماڻهو وري الائي ڇا ڇا سمجهندا ته الائي ڇا ٿيو اٿس الٽيون ڪندي ٿي وتي. ڪونه سمجهندا مان کي دلجاء آ تون جيڪو نه منهنجو وڌايو خاندان اهو دنيا ڏٺو پرڻائينديمانس مان معشوق لاء ڳوليان ٿي رشتو. مان ته چوانء ٿي ڳول مان طلاق وٺي هلي ويندم. ها توکي طلاق ڪهڙو فائدو اهڙي مڙس مان. هن جي هتون پاڙ پٽ ئي وٺي آ پوء پاڻ به ٽٽو. هوڏي ڏس شڪي به نٿو پئي چاچو مائي توبه. ٻه ٽي ڌاري اٿس تڏهن به نٿو مڙي. تنهنجي سان پاڙ پٽي سي نه تون نڪر هتون هل. ڇو نڪران 5 ڪروڙ ڏيندو معشوق جيڪي نڪاح ۾ لکرايا آهن. معشوق جي ٻي زال اچي ويندي 5 ڪروڙ آهن 5 ڪروڙ تان وٽ. 5 روپيا به ڪانه اٿن. مان ڏيندومانء پنهنجي سئوٽ لاء مان ڏيندومانء. حالت ڏس. ذڪري ڇڏندومانء. هي ڏيندو. اڪثر ڪالوني ۾ پاٺا ٿو ميڙيندو اچي. هي مون کي 5 ڪروڙ ڏيندو چاچو. بزنس آ منهنجو بزنس پارٽ ٽائيم. تنهنجو ته ڪاروبار ها بلڪل بلڪل. ٻڏي مرڻ جو مقام آ مان هر پل تي ڏٺو آ چاچو برقعو پئي ويٺو هوندو آ الله ڪي نام the دو. واه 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 ڪي پني ٿو. نه مان ته ڪون ٿو پنان. نه تون مون کي ٻڌاء تون ٿو چئين ته مان سيٺ آ پاٺن جو ڪارخانو آ مون کي تون پني ٿو. آهي نه ته ڪاٺو پاٺن جو ڪارخانو آهي نه اسان وٽ. توبه اسان اهڙي نه ڏٺي بي حيائي هي منڌيئڙو کڻي وڃان ٽري وڃي بي حيائي هن نه ڏٺي باهه ڏئي ساڙيانس ڪري وڏن سان جهڙو ڳالهه ٻڌ سوٽ چئو تون به اخلاق ڌار ڪجهه نونهن آ منهنجي منهنجي پٽ جي زال آ اسان جي گهر جي عزت آ توکي ضروري آ ته تون هن سان ويهي رنن وانگر جهيڙا ڳائين آهين ته تون به اڌ ڇمي کدڙي مان سمجهان ٿو تو ۾ به مڙسي جو اکر ڪونهي. واه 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 مرضي ٿي سوٽ جيڪو مرضي سي پر اسان اهي ٿا چئون ڪو نه بچسان درد تيڏي وچ رو رو مر ويسان هاء.